حضور پرنور صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن ارشاد فرمايو. اذا رأيت الرجل. يتعاد المساجد، اهڙو ماڻهو ڏسين جيڪو مسجدن جي سيوا ٿو ڪري، مسجدن جي سار سنڀال، صفايون، نگرانيون ڪري رهيو آهي. جڏهن تنهنجي نظر مسجد جي خدمتگار جي مٿان پوي، پوء حضور صلي الله عليه واٰله وسلم جن ارشاد فرمايو، فاشهدوا له بالايمان ته پوء ڀري ڀري شاهدي ڏيو ته اهو ماڻهو ايمان وارو آهي. شاهدي ڏيو، فاشهدوا له بالايمان ته هن جي مؤمن هجڻ جي شاهدي ڏيو ته اهو جيڪو مسجد جي خدمت ڪري رهيو آهي اهو صاحب ايمان انسان آهي. سبحان الله. اسان ته دعائون گهرندا آهيون ته مولا ايمان قائم رکجانء، ايمان تي خاتمو ڪجانء، ايمان تي لاڏاڻو ڪجانء، آخر وقت ۾ ڪلمو نصيب ڪجانء، پر حضور صلّي اللّٰه عليه واٰله وسلّم ارشاد فرمايو، اوهان نه ٻڌو آ ته جيڪو مسجد جي خدمت ڪندو آ ان جي ايمان جي شاهدي الله پاڻ ڏيندو آهي. مسجد جي خدمت ڪرڻ واري جي ايمان جي شاهدي الله جل جلاله پاڻ ڏيندو آهي. پوء حضور صلي الله عليه واٰله وسلم جن اها ئي آيت ڪريمه تلاوت ڪئي جيڪا مون شروع ۾ آيت ڪريمه تلاوت ڪئي آهي، سوره توبه جي 18 نمبر آيت ڪريمه آهي. حضور صلي الله عليه واٰله وسلم جن ان آيت ڪريمه جي تلاوت ڪئي. مان وري ٻيهر ان آيت جي تلاوت ڪيان ۽ ترجمو ڪيان، ان شاء الله تعالي اسان سڀني جون دليون باغ بهار ٿي پونديون، پر ان کان پهريان اچو سڀئي گڏجي بلند آواز سان پنهنجي سهڻي محبوب ڪريم رئوف الرحيم صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن جي مٿان هي پيارو درود شريف پڙهندا هلون ٿا، صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ڪنهن جي زبان خاموش نه رهي، ننڍا وڏا پنهنجي سهڻي محبوب تي صلات پڙهو، صلي الله عليڪ يا رسول فرمايو انما يعمر مساجد الله. حقيقت ۾ الله تبارڪ و تعالي جي مسجدن جي جيڪو تعمير ڪندو آهي، الله جل جلاله جي مسجدن کي جيڪو آباد ڪندو آ، الله سبحانه و تعالي تعمير کي ارشاد فرمايو آ، انما يعمر مساجد الله جيڪو الله جي مسجدن جي تعمير ڪندو آهي، تعمير منجهان مراد ٺاهڻ به آ، تعمير منجهان مراد آباد ڪرڻ به آ، تعمير منجهان مراد ان جي مرمت ڪرڻ به آ، تعمير منجهان مراد مسجد شريف جي صفائي به آهي. اهي سڀئي مسجد جي تعمير ڪري رهيا آهن. مسجد جي جيڪو صفائي ٿو ڪري اهو به تعمير ٿو ڪري. مسجد شريف جي جيڪا بنا ٿو ڪري يعني ٺاهي ٿو اهو به تعمير ٿو ڪري. مسجد شريف جي صفائي ڪرڻ وارو، آباد ڪرڻ وارو، نماز مسجد ۾ پڙهڻ وارو، اهي سڀئي تعمير جي اندر داخل آهن. مسجد شريف جي نگراني ڪرڻ وارو، اهي سڀ جو سڀ تعمير جي اندر داخل آهن. الله سبحانه وتعاليٰ ٿو فرمائي ته پوء جيڪڏهن مسجد جي تعمير ڪندا آهن، الله سائين انهن جو شان ٻڌائي رهيو آهي. بدر واري جڏهن جنگ لڳي هئي، انهي ۾ کوڙ سارا ڪفار مارجي ويا ها ۽ کوڙ سارا قيدي ٿيا هئا. انهن قيدين ۾ سيدنا عباس رضي الله تعالٰي عنه جن به هئا، جيڪي حضور صلي الله عليه وسلم جن جا چاچا هئا. ابو جهل سان گڏجي مڪي مان حضور صلي الله عليه واٰله وسلم ۽ انهن جي پيارن صحابن سان وڙهڻ جي لاء جنگ ڪرڻ ۽ مقابلي جي لاء سامهون آيا هئا. جنهن ۾ حضرت عباس رضي الله تعالٰي عنه جن گرفتار ٿي ويا، ايمان ڪونه آندو هئائون، گرفتار ٿي چڪا. پوء حضرت عباس رضي الله تعالٰي عنه جن کي ٻين ته کوڙ ڳالهايو، پر حضرت مولا مشڪل ڪشا ڪرم الله وجه الڪريم گهڻو ڳالهايو. آر ڏياريائونس ته تون ڪنهن سان وڙهڻ آيو هئين؟ پنهنجي ڀائٽي سان، جيڪو تنهنجو ٻچو آ ۽ جنهن هڪ الله جي طرف اسان سڀني کي سڏيو آ، جيڪو سڌو رستو ٿو اسان کي ٻڌائي. حضرت مولا مرتضيٰ مشڪل ڪشا اسلام جي تعريف ڪئي ۽ حضور صلي الله عليه وسلم جي تعريف ڪئي. حضرت عباس رضي الله تعالٰي عنه جن کي ڳالهايو. حضرت عباس رضي الله تعالٰي عنه جيئن حضور صلي الله عليه وسلم جا چاچا هئا ته تيئن حضرت مولا علي سائين جا به چاچا هئا. حضرت عباس رضي الله تعالٰي عنه جن چيو حضرت علي سائين کي ته منهنجا ڀائٽيا تون منهنجو رڳو خرابيون ٿو بيان ڪرين، منهنجون خوبيون ڇو نه ٿو ماڻهن کي ٻڌائين ته مان ڪيترو چڱو مڙس به آهيان. حضرت مولا مشڪل ڪشا عجب کان ڏسي ۽ فرمايس ته توهان ۾ خوبيون به هونديون آهن ڇا؟ توهان ته ڪافر آهيو، ڪافر ۾ به ڪا خوبي؟ ته ڇو نه اسان ۾ خوبي آ، جنهن الله جي طرف توهان ماڻهن کي سڏيو ٿا نه، ان گهر جي سيوا ڪرڻ وارا ته اسان آهيون. ان ڪعبي کي ٺاهڻ وارا، ڪعبي جي مرمت ڪرڻ وارا، ڪعبي جي جيڪي زيارت ڪرڻ وارا حاجي ايندا آهن، اسان انهن کي پاڻي پياريندا آهيون، ڪٽيون ڪري مانيون کارائيندا آهيون. اسان ان جون خدمتون ڪندا آهيون، ان سان انهن کي هنڌ بسترا ڏيندا آهيون، جنهن الله جي طرف توهان ماڻهن کي سڏيو ٿا، انهي جي گهر جي ته خدمت اسان ڪندا آهيون، هي اسان جي خوبي گهٽ آ، ايڏي وڏي خوبي اسان ۾ آ ۽ توهان اها ماڻهن کي ڇو نٿا ٻڌايو؟ ۽ توهان سان به هينئر ڳالهايو ٿا. حضرت مولا مرتضيٰ مشڪل ڪشا ڪرم الله وجه الڪريم فرمايو، ڪعبي جي خدمت ڪري ڪري انهي کي گهي ڇڏيو، چٽي ڇڏيو پر ثواب ٽڪي جو ڪونه ملندو جيسين تائين ايمان نه آڻيندؤ. ثواب، اجر، خوبي ايمان سان آ. ايمان آڻيو پوء ٿورڙي به خدمت ڪيو الله توهان جي قبول فرمائيندو. باقي بيمان جيڪڏهن الله جي گهر جي خدمت ڪري ته اهو ان جي ڪا به خوبي ناهي. پاڻ نه سمجهندو ته ڪو مان خوبي ٿو ڪيان، ڪا به خوبي ناهي. ڳالهه وڌندي وئي، الله تبارڪ و تعالي اها آيت ڪريمه انهي وقت ۾ محبوبن جي مٿان نازل فرمائي. رب العالمين جل جلاله ارشاد فرمايو، انما يعمر مساجد الله من آمن بالله واليوم الاخر. اصل ڳالهه هي آ ته الله جي گهر جي تعمير ڪرڻ وارو، خدمت ڪرڻ وارو اهو ماڻهو آ جنهن جو الله تي به ايمان آ ته قيامت تي به ايمان آهي. الله جل جلاله تي به ايمان آ، قيامت تي به جنهن جو ايمان آ، اهو ئي ماڻهو الله جي گهر جي خدمت ڪندو. انما يعني اصل ۾ ڳالهه هي آ، هن کان سواء ٻي ڪا ڳالهه آهي ئي ڪانه ڪا. ڪافر هجي، مشرڪ هجي، مجوسي هجي، يهودي هجي، نصارو هجي، جي بي ايمان آ، ايمان انهي کي ناهي، هو ڪيتري به خدمت الله جي گهر جي ڪري، مسجدن جي خدمت ڪري يا ڪعبي جي خدمت ڪري يا بيت المقدس جي خدمت ڪري، انهي جي لاء ڪو به ثواب ناهي. هائو، خدمت اهو ڪري جيڪو ايمان وارو آهي. انما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله. رب العالمين جل جلاله ارشاد فرمايو، اهو ئي مسجد جي خدمت ڪري جيڪو ايمان وارو آ، جنهن جو ايمان الله تي به آهي، آخرت يعني قيامت واري ڏينهن تي به جنهن جو ايمان آهي، نماز به قائم ڪندو آهي، زڪوات به ادا ڪندو آهي ۽ الله کان سوا ڪنهن کان به ڪونه ڊڄندو آ، اهڙو ماڻهو الله جي گهر جي وڃي خدمت ڪري. اهڙو ماڻهو خدمت ڪري، فعسيٰ اولئڪ ان يڪونوا من المهتدين. پوء الله تبارڪ و تعاليٰ ارشاد فرمايو، فعسيٰ ان يڪونوا، اجهو ٿو ٿئي اهو ماڻهو جيڪو مسجد جي خدمت ڪرڻ وارو هوندو آ، ان يڪونوا من المهتدين، هو جيڪي هدايت وارا انسان آهن، جن کي سڌا رستا ملي چڪا آهن، جن کي الله بخشي ڇڏيو آهي، هو انهن هدايت وارن منجهان اهي انسان هوندا آهن. حضور صلي الله عليه وسلم فرمايو، جيڪو مسجد جي خدمت مؤمن ڪندو آ، ان جي ايمان جي شاهدي الله ڏئي رهيو آهي، ان جي دل جي سچائي الله ٻڌائي رهيو آهي ۽ رب ڪريم ان کي هدايت وارن ۾ شامل فرمائي رهيو آهي ته اهي هدايت وارن ۾ آهي ۽ هو الله کان سوا ڪنهن کان نه ڊڄي، مسجد جي تعمير اهو ماڻهو ڪري. ڊڄڻو ماڻهو ڇا الله جي گهر کي ٺاهيندو؟ هي الله جي گهر کي ٺاهڻ شروع ڪندو نه ماڻهو، کوڙ دنيا جي اندر ڳالهيون هلنديون آهن. بابا کا يا پن پٽ اپڻا پيٽ ڀريس، اپڻي جاء وڃان ٺهرايس. کا يا اسان ڪو مسيح جي نالي تي گهن، وڃ اپڻيان جايان ٺاهوائيس. ۽ اهڙي ماڻهو به هن هڪڙي، اهڙي به هن هڪڙي. مسجد جي نالي تي پنن، جايان اپڻيان ٺاهن، ڪم اپڻي ڪرن، الله جي نالي تي پنن، الله آپئي حساب گهنسني، خدا جي نالي ڪو استعمال ڪتاني، الله آپئي ان ڪو حساب ڪريسي. پر الله فرمايا، الله ڪو ڊڄي، مسجد دا پيسا آوي ته خدا دا خوف ڪري. اي الله جي لاء مليائي، ايڪو الله جي گهر جي استعمال ڪرائي. ٻيا ماڻهي ڪو نه ڊڄي. ته جر مسجد جي خدمت ڪران پر ماڻهو ائين پيا کيڏن ته بابا کا گيا، حالانڪه مين ڪجهه به ڪونهي کاڌا، مين ته الله کان ڊڄندا پيا، مين ته خدا لاء ڪندا پيا، پر ماڻهو مين ڪو ائين کيڏن پيا. الله فرمائي، جڏهن انهي ڪم جي لاء آوي ته پڇي ماڻهي ڪو نه ڊڄي، ڊڄي الله ڪو، رب اب هي مدد ڪريندا. جيڪي ڪلهه تائين ان لاء گلاوا پيا ڪن ته بابا کا گيا، کا گيا، پر جيڪڏهن ايمان جي سلامتي ۽ خدا جي خوف جي رک ڪر الله جي گهر جي خدمت ڪندس ته انهي تي زباني جو الله اپهي جا تعريفان شروع ڪروا ڏيس. سبحان الله. نعره تڪبير، نعره رسالت. تعمير ڪرڻ. پر حضور صلي الله عليه وسلم فرمايو، ابن ماجه شريف جي اندر حديث پاڪ موجود آهي، حضور صلي الله عليه واٰله وسلم جن ارشاد فرمايو، من اخرج اذًا من مسجد، جنهن ماڻهو مسجد منجهان اهڙي چيز ٻاهر ڪڍي جيڪا تڪليف ٿي ڏئي. مثلاً مسجد شريف جي اندر توهان منجهان ڪو ماڻهو آيو آهي ته مسجد ۾ وڻن جا پن وغيره پيا آهن، ڪک پيو آهي، توهان کي مزو نه آيو، توهان کي تڪليف ٿي، دل کي ڏکي لڳي ته هي الله جي گهر ۾ هي پن سٺو نٿو لڳي. توهان اها شيء اتان کڻي سائيڊ تي ڪري ڇڏي، صفائي ڪيو. حضور صلي الله عليه وسلم فرمايو ته جنهن جو ڪک به مسجد مان ڪڍيو، من اخرج اذًا من مسجد، مسجد شريف منجهان ايذاء واري چيز رڳو ٻاهر ڪڍي ته بني الله له بيتا في الجنة ته الله ان ماڻهو جي لاء به جنت ۾ گهر ٺهرائي ڇڏيندو آهي. سبحان الله. نه چئي سبحان الله. هٿ مٿي کڻي ڪري. اسان کي مسجد جي صفائي ڪرڻ ۾ عار ٿيندو آ ته مسجد جي صفائي مين ڪيوين ڪران، مان رئيس آن يا مان پير آن يا مان مفتي مولوي آن، مين مسجد جي صفائي ڪيوين ڪران، مان وڏا ماڻهو آن. اي ته ملا ڪرن جن ڪو اسان رکيا آهي. او مولوي ته اپڻي زندگي وقف ڪتي هي مسجد جي لاء، پر تون به ته الله جي گهر جي خدمت ته ٿي ڪر. جنت اپڻا گهر ٺاهه ته سهي. حضرت امام مالڪ رضي الله تعالٰي عنه مدينة المنوره جي وڏي امام هن. اصحابين کان پڇي اهي وڏي امام مديني پاڪ تي هن. هڪڙي دفعي حديث پاڪ دا درس پئي ڏيون ته ڪنهن ماڻهو کڻ هڪڙي ڪاٺڙي هئي ڏند خلال ڪرڻ واري، اها درس اچي درس چ اچي ويٺا، محفل چ ويٺا، اها ڪاٺي چا ۽ ول مسجد اتي هيٺ فرش تي رک ڇڏيس. حضرت امام مالڪ اپڻا واعظ بند ڪتا، حديث بند ڪتي، سڌا هليا آيا، وڃ اها ڪاٺي چاتس، اوکو صاف ڪر اپڻا کر رک ڇڏس. ماڻهو حيران، سائين تون واعظ ڇوڙ ڏي. آپ فرمايا ته الله جي گهر جي ڏندي کوٽڻ والا ڪاٺيان ميڪون سٺا نه لڳيا. اي سٺي ميڪون نه لڳي، تندي ڪري مائي کان ته مان اها ڪڍ ڇوڙان. ۽ پڇي حديث ٻڌائي ته مديني والي گهوٽ فرمايا ته اهڙي چيز جيڪا دل ڪون سٺي نه لڳي ۽ مسي چ هووي اها ڪڍي سو ته الله تسان لاء جنت گهر ٺاهوا ڇوڙيس. سبحان الله. منهنجي لاء ڪن جنت ول گهر ٺهه گيا آهي. مسجد شريف جي خدمت ڪرو، جي ڪک ڪڍڻ نال جنت گهر پيا ٺهندا آهي ته جي ايڏي نه سهڻي جنهن مسجد ٺهوائي انهي جي لاء محلاتا ٺهيا هوسن يا ڪونه ٺهيا هوسن. سبحان الله. سيدنا عثمان غني رضي الله تعالٰي عنه حديث پاڪ جي راوي. بخاري شريف، مسلم شريف، ترمذي شريف، صحاح سته جي سڀني ڪتابين اها حديث پاڪ روايت ٿي آهي. سيدنا عثمان غني رضي الله تعالٰي عنه انهي حديث پاڪ جي راوي، ٻنهي جهانن جا سردار، يتيمن جا يار، امت جا آڌار، غريبن جا غمخوار، صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن ارشاد فرمائن ٿا ته من بنيٰ مسجدا لله بني الله له بيتا في الجنة جنهن الله تبارڪ و تعالي جي لاء مسجد شريف تعمير ڪرائي ته پوء الله سبحانه و تعالي انهي جي لاء جنت ۾ گهر ٺهرائي ڇڏيندو آهي. ٻي. حديث پاڪ ساڳي آ، ان ۾ لفظ مبارڪ وڌيل آهي، جيڪي اهي لفظ مبارڪ هن حديث پاڪ جو شرح بيان ڪري رهيا آهن. حضور صلي الله عليه واٰله وسلم جن ارشاد فرمايو، اها به سيدنا عثمان غني رضي الله تعالٰي عنه جن کان روايت آهي، پاڻ فرمائن پيا ته محبوبن ڪريمن فرمايو، من بنا بيتا من بنا مسجدا يبتغي به وجه الله بنى الله له بيتا في الجنة. جنهن مسجد شريف ٺهرائي ۽ ارادو هي آ، دل جو ڪاڍو هي آ ته من الله راضي ٿئي، جي ان نيت ساڻ مسجد ٺهرايائين ته پوءِ الله انهي جي لاءِ جنت ۾ گهر ٺهرائيندو آهي. يعني مسجد شريف کي ٺهرائڻ جو مقصد اهو نه هجي ته ماڻهو واهه ڪن ته واهه جا مسجد کڻائي اٿس، ماڻهو منهنجي تعريف ڪن، وڏو سخي ٿي ويو آ، مسجدون به ٿو ٺهرائي، واهه جو ڀلو ڪم ڪيو اٿس، الله جو گهر ٺهرايو اٿس، دنيا تعريف تنهنجي ڪئي، تنهنجو ته مقصد ٿي ويو، پر آخرت جو مقصد توکي ڪونه ملندو. آخرت جو جيڪو ثواب آ سو نيت جي مٿان ٻڌل آهي. محبوبن ڪريمن فرمايو ته انما الاعمال بالنيات، عملن جو دارو مدار نيت ساڻ آهي. پوءِ نيت ڀلي آ ته عمل جو اجر به گهڻو ملندو، جي نيت نه آهي عمل ڪيڏو به ڀلو ڇو نه هجي پر ڪو به ان جو ثواب نه آهي. مسجد شريف ٺهرايو يا مسجد جي خدمت ڪيو، حضور صلي الله عليه واٰله وسلم جن ارشاد فرمايو يبتغي به وجه الله، اها نيت اٿس ته منهنجو الله مون تي راضي ٿئي. جي اهڙي نيت ساڻ مسجد شريف جي خدمت ڪيائين ته بنى الله له بيتا في الجنة. سبحان الله. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ پیر، لبیک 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 یا رسول اللہ، تاجدار ختم نبوت، زندہ باد دربار علی اجمیر شریف۔ الله سبحانه و تعاليٰ جو گهر ٺهرائي بيشڪ جو وڏو ثواب آ، پر دل جو دخل ضرور آهي، عمل جو دخل ضرور آهي. الله جو گهر الله جي لاءِ ٺهرائجي، الله سبحانه و تعاليٰ جي رضا جي لاءِ، تان ته رب به راضي ٿئي. الله جل جلاله جا ٻانها ان مسجد ۾ اچن، سڪون سان الله جي عبادت ڪن، تلاوتون ڪن، رڪوع سجدا ڪن، اعتڪاف ڪڍن، مسجد شريف ۾ ماڻهن جي لاءِ سهولتون ڏين. منهنجا دوست، حضور صلي الله عليه واٰله وسلم جن ارشاد فرمايو ته انهيءَ جي لاءِ رب ڪريم جل جلاله جنت ۾ گهر تيار ڪندو آهي. سيدنا فاروق اعظم رضي الله تعاليٰ عنه جن جو دور آهي، مسجد شريف جون تياريون لڳيون پيون آهن. حضرت فاروق اعظم رضي الله تعاليٰ عنه جن پهريان شخص آهن جنهن مسجد شريف جي اندر فرش وڇايا هئا، اڳ ۾ نه ته پٿريون پيل هونديون هيون. منهنجا دوستو، سيدنا عثمان غني پهريان شخص آهن جنهن مسجد شريف جي نئين تعمير ۽ سهڻي چٽساليءَ سان ڪرائي هئي، نه ته اڳي مسجدون عام گهر وانگر سادي طرح ٺهيل هونديون هيون. سيدنا فاروق اعظم رضي الله تعاليٰ عنه جن مسجد شريف جي تعمير ڪرائي. ڏٺي محبوبن ڪريم جي دور ۾ حضرت تميم داري اصحابي سڳورو آهي، ان پهريون پهريون دفعو ٻاهرين ملڪ منجهان هڪڙو وڏو فانوس آندو هو ۽ رات جو مسجد شريف ۾ لڳايو هو. چوڌاري ان کي ڏيئا لڳل هئا، پوءِ ان ۾ تيل وجهي ڪري ڏيئن جي اندر هن روشني ڪئي هئي. حضور صلي الله عليه واٰله وسلم جن جيئن جو مسجد شريف ۾ آيا، اڳي هڪڙو يا ٻه ڏيئا ٻرندا هئا، اڄ وڏو فانوس ٻري پيو. مٺا محبوب ڪريم خوش ٿي ويا، پاڻ دلئون دعا ڏنائون ته تميم الله جي گهر کي روشن ڪيو آ، الله تعالي تميم جي قبر کي به روشن ڪندو ته آخرت کي به روشن ڪندو. سيدنا فاروق اعظم رضي الله تعالي عنه جن جي دور ۾ اڳي تراويحون پڙهندا ها پر الڳ الڳ. حضور صلي الله عليه وسلم 3 ڏينهن تراويحون جماعت سان پڙهايون پوء نه پڙهايون. اصحاب سڳورن سڄي رات انتظار ڪيو ته سائين ايندا اسان کي تراويح پڙهائيندا، پر سائين محبوب صلي الله عليه وسلم نه آيا. صبح جو اصحابن عرض ڪيو، قبلا اسان وڏو انتظار ڪيوسين، انتظار مزو به هئو، پر رات توهان اسان کي تراويح ڪانه پڙهائي، ڇا مسئلو؟ حضور صلي الله عليه وسلم فرمايو، مون هڪڙي ڏينهن پڙهائي، ٻئي ڏينهن پڙهائي، ٽئين ڏينهن پڙهائي، چوٿين ڏينهن مون کي خوف ٿيو متان الله منهنجي امت جي مٿان تراويح فرض نه ڪري وٺي، ڇو جو منهنجي ادا آهي، منهنجي هر ادا الله کي پياري آ، متان منهنجي امت جي مٿان فرض نه ڪري، منهنجي امت 5 وقت نه ٿي پڙهي سگهي ته هي 20 رڪعتون ڪٿان ويچاري پڙهي سگهي؟ مان امت جي مٿان شفقت ڪندي مان رات نه آيو آهيان. 3 ڏينهن حضور صلي الله عليه وسلم کان پڙهايون، ان کان بعد پوء سڀ ڪو اڪيلو تراويحون پڙهندو. حضرت ابوبڪر صديق جي دور ۾ به اڪيلو اڪيلو تراويحون پڙهندو. حضرت امير المومنين امير عمر رضي الله تعالي عنه جن جو دور هو. رات جو مسجد شريف ۾ عشاء نماز پڙهائي هليا ويا، وري جو واپس موٽي اچن، ڏسن پيا ته ڪو هتي پيو تراويح پڙهي، ڪو هتان پيو پڙهي، ڪو هتان پيو پڙهي، ڪو هتان. ڪي وري 2 ڄڻا 5 ڄڻا پاڻ ۾ گڏجي هڪڙي کي امام ڪيو اٿن، اهو پيو ٿو تراويح پڙهائي، 5-8 ڄڻا ان جي پويان ٿا پڙهن. وري ٻي ڪنڊ ۾ 4-5 ڄڻا ٻيا، انهن وري ٻئي کي امام ڪيو، انهن کي نماز پيو ٿو پڙهائي. ائين ڪي جماعت ۾، ڪي اڪيلا اڪيلا، ڪو جماعت جو مزو پيو وٺي ۽ ڪو اڪيلو اڪيلو نماز پيو پڙهي. حضرت فاروق اعظم جو ڏٺو، ٻئي ڏينهن تي اچي ڪري پاڻ اعلان فرمايو ته بابا ڪلهه مون ڏٺو آهي ته توهان اڪيلا اڪيلا نماز پيا پڙهو ۽ ڪي وري جماعتون ننڍيون ننڍيون، هاڻي هيئن ڪيو سڀئي گڏجي هڪڙي امام جي پويان نماز پڙهو، يڪجهتي جو ثبوت ملي ۽ سڀئي قرآن ٻڌو، سڀني پسند ڪيو. حضرت فاروق اعظم رضي الله تعالي عنه جو ٻي رات تي ڇا ڪرايو جو الاهي ڏيئا گهرايو، مسجد شريف جي هر ٿنڀي ۾ ڏيئو، هر چاري ۾ ڏيئو، هر جڳهه تي ڏيئو، يعني چراغان ڪيائون، سڄي مسجد شريف جي اندر ڏيئا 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 ٻرن پيا، سڄي مسجد روشن ۽ منور لڳي پئي آهي. انهي دوران حضرت مولا مرتضيٰ مشڪل ڪشا ڪرم الله وجه الڪريم جن داخل ٿيا. ڏٺو ته سڄي مسجد ڏيئن سان منور لڳي پئي آهي، روشن لڳي پئي آهي. حضرت مولا مرتضيٰ مشڪل ڪشا ڪرم الله وجه الڪريم فرمايو، هي هيترا ڏيئا ڪنهن ٻاريا؟ ماڻهن چيو، سائين حضرت امير عمر ٻاريا. پوء پاڻ فرمايو ته عمر جي لاء مان اها ساڳي دعا گهرندس جيڪا مديني واري گهوٽ حضرت تميم داري جي لاء دعا گهري هئي. هٿ کنيا حضرت مولا علي مشڪل ڪشا، جماعت مسجد جي ڪيو آمين. حضرت مولا علي مشڪل ڪشا پيا دعا گهرن ته مولا جي عمر تنهنجي گهر کي روشن ڪيو آ، عمر جي قبر کي به روشن ڪجي ته قيامت کي به ائين ئي روشن ڪجي. سبحان الله. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ تنهنجو پير منهنجو پير، تنهنجو پير منهنجو پير، دربار عاليه هيء شريف۔ حضرت لال لطيف سرڪار سين رحمت الله تعالي عليه جن ارشاد فرمايو ته محبت پائي من ۾ توڙي رنڊا روڙيا جن، تن جو سرافل اڻ توريو اکايو۔ دل جي اندر محبت هجئي پوء مسجد شريف منجهان هڪڙو ڪک به ڪڍندي ته به رب تنهنجي لاء گهر ٺهرائي ڇڏيندو، ته به جنت ۾ تنهنجو پنهنجو گهر ٺهرائي ڇڏيندو، پر جيڪڏهن دل جي اندر الله جي عظمت نه آهي، الله جي رضا نه آهي، الله جي خاطر عبادت نه آهي، الله جي رضا جي لاء گهر نٿو ٺهرايو وڃي، پوء مسجد ته ڇا وڃي ڪعبه ڪريم ڪير ٺهرائي ته به ڪجهه به ثواب انهي کي ڪونه ملندو. سهڻي لال لطيف سرڪار سي رحمة الله تعالٰي عليه جن ارشاد فرمايو ته چاهت پائي چت ۾، توڙي سنهو ڪتيو جل، تن جو صرافن دڪو داخل نه ڪيو. دل جي اندر جيڪڏهن چاهت ناهي ۽ بغض ۽ حسد آهي، پوء ذرو به الله قبول ڪونه ٿو ڪري. ٿورڙو به عمل هجي پر دل الله جي لاء هجي، اهو ٿورڙو عمل به الله تنهنجو قبول ڪري وٺندو آهي. اهو ئي سبب آهي جو حضور صلي الله عليه واٰله وسلم جن ارشاد فرمايو، منهنجي اصحابن سڳورن منجهان جيڪڏهن ڪو ماڻهو هڪ لپ به جون جي الله جي راهه ۾ خيرات ڪري، باقي اصحابي کان سوا ڪو به ٻيو منهنجي امت جو ماڻهو احد جبل جيترو سون الله جي راهه ۾ خيرات ڪري ته به ثواب ۾ منهنجي صحابي جي لپ جون جي وڌيڪ آهي. ڇو جو انهن جي دلين کي مديني واري گهوٽ ايترو پاڪ ڪري ڇڏيو هئو، ايترو صاف ڪري ڇڏيو هئو، انهن جي دلين کي حضور صلي الله عليه واٰله وسلم پنهنجي نگاهن ساڻ پاڪ ڪيو. رب ڪريم به فرمائي ٿو، ويزڪيهم، منهنجو سهڻو محبوب انهن جي اندر کي پاڪ ڪري رهيو آهي، انهن جي اندر کي صاف ڪري رهيو آ، پاڪ ڪري رهيو آ. صحابن سڳورن جي پاڻ ۾ محبت آهي، اهل بيتن جي پاڻ ۾ محبت آهي، انهن جون دليون الله جل جلاله پاڪ ڪيون، مديني واري گهوٽ صلي الله عليه واٰله وسلم جن پاڪ ڪيون آهن. اسان سڀ سنين کي اهل بيت جيان به محبت ڪرڻي آهي ۽ آل رسول اصحاب رسول سان به محبت ڪرڻي آهي، ڇو جو اهي ئي اسان جا اڳواڻ آهن. انهن جي محبت سان الله سبحانه وتعالي هتي به اسان جو ٻيڙو پار ڪندو ته قبر قيامت ۾ به اسان جو ٻيڙو پار فرمائيندو. حضور صلي الله عليه واٰله وسلم جن جي دور ۾ هڪ مائي هوندي، عورت هوندي هئي، جيڪا مسجد شريف جي خدمت ڪندي هئي. هي بخاري شريف جي اندر حديث پاڪ موجود آهي. مسجد شريف جي خدمت ڪندي هئي. اها عورت بيمار ٿي پئي. حضور صلي الله عليه واٰله وسلم جن ارشاد فرمايو، صحابيو اطلاع ڪيو عورت جي گهر ۾ اسان انهي کان پڇڻ جي لاء اچي رهيا آهيون. اها عورت سهڻي محبوب صلي الله عليه واٰله وسلم جي امتياڻي آ، پيار ۽ محبت مديني واري گهوٽ سان پي ڪري، ان بيماري جي عالم ۾ به سهڻي محبوب کي به ياد ڪري، رب ڪريم جي دربار ۾ به عرض ڪري ته مولا جيسين تائين تندرستي مون کي هوندي هئي مان مسجد شريف ۾ ويندي هيس، تنهنجي محبوب جو ديدار ڪندي هيس، مسجد جي مان خدمت ڪندي هيس، مان بار بار تنهنجي سهڻي محبوب جي چهري مدوحه جو ديدار پي ڪيان. مولا هاڻي هي منهنجو حال ٿي ويو آ جو چرڻ پرڻ کان مان ويهي وئي آهيان، خدمت به نصيب ڪانه ٿي ٿئي، تنهنجي سهڻي محبوب جو ديدار به نصيب ڪونه ٿو ٿئي. او منهنجا مالڪ مٺا سائين الله ائين نه هو جو آئون مران بند ۾، پهريان مڃان لوءِ پوءِ مر پڄنم ڏينهڙا. سبحان الله. پنهنجي پاڙي ۾ وڃان پوءِ ڀلي منهنجا ڏينهڙا پورا ٿي وڃن ته ٿي وڃن. مولا ڪريم سهڻي جي ديدار کان سوا مون کي نه مارجانء، منهنجو موت نه، مون کي موت نه ڏجانء، تان ته سهڻي محبوب جو ديدار ڪيان، پوء ڀلي منهنجي مٿان موت اچي، ڇو جو سهڻي جي ديدار ڪرڻ کان بعد هر منزلون منهنجي لاء آسان آهن. پرينء جي پچار ۾ اچي جن آرام، هيء دنيا تني دام، پڇن موسم موت جي. يار جي ديدار جي لاء منهنجا دوست موت به قبول آهي. ايڏا محبوبن ڪريمن صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن پنهنجن اصحابن سڳورن سان گڏجي انهي ٻڍڙيء جي گهر ۾ تشريف فرما ٿيا، مائي کان حال احوال ورتائون، دعا ڏنائون. منهنجا دوستو انهي جي ته دل خوش ٿي پئي. حضور صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن جڏهن واپس موٽيا، پنهنجي اصحابن سڳورن کي ارشاد فرمايائون، او منهنجا صحابيو! هي مائي رات شايد گذاري وڃي، هن جو چڙهڻ هاڻي نظر ڪونه ٿو اچي، حياتي ڄڻ ته هن جي پوري آ، هي رات گذاري ويندي، پوء مون کي اطلاع ڪجو ته مان پاڻ انهي جي جنازي ۾ شريڪ ٿيان. سبحان الله. مان پاڻ انهي جي جنازي ۾ شريڪ ٿيان. محبوب صلّي اللّٰه عليه واٰله وسلّم جن ارشاد فرمايو ته مون کي اطلاع ڪجو، رات جو اها مائي ويچاري گذاري وئي، ماڻهن کي خبر پئي، ڪفن دفن جو بندوبست ڪيو ويو، جنازو ٻاهر آندو ويو، صحابي سڳورا موجود هئا، هڪڙن چيو ته نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم کي اطلاع ڪيون، ٻين چيو ته اسان ۾ ڪهڙي طاقت آ جو اطلاع ڪيون، ڪير سائين جي حويلي پاڪ تي ويندو، ڪير دروازا کڙڪائيندو، ڪير ٻاهران بيهي آواز ڏيندو، جڏهن جبرئيل کي اجازت ناهي ته پوء محبوبن ڪريمن کي سڏ ڪري، اسان کي ڪهڙي طاقت آ جو سائين جا دروازا کڙڪايون يا سڏ ڪيون. ڳالهه ته سڌي آ، هاڻي ڇا ڪيون، ڪيترو انتظار ڪنداسين. هڪڙن چيو ته بابا حضور صلي الله عليه وسلم فرمايو جڏهن جنازو حاضر ٿئي پوء دير نه ڪيو پوء جنازو پڙهي ڇڏيو. جڏهن سندن اهڙو حڪم آهي ته پوء جنازو پهچي ويو آ نماز پڙهو. اصحابن سڳورن بيهي ان جي نماز پڙهي. ان جي تدفين ٿي وئي. فجر جي نماز پڙهڻ کان بعد پاڻ ڪريمن صلي الله عليه واٰله وسلم جن فرمايو، ان ڪراڙي جي خبر ڏيو. عرض ڪيو ته قبلا! هوء ويچاري وئي دنيا منجهان گذر ڪري. فرمايو ته پوء؟ پوء سائين ان جو جنازو تيار ڪري آندو ويو. سائين جن حويلي پاڪ تي ها. اسان جرئت نه ڪري سگهياسين. اسان هن جو جنازو پڙهي ان کي دفن ڪري ڇڏيوسين. پاڻ فرمايائون، توهان نه ٻڌو ته الله قرآن ۾ ڇا چيو آهي؟ انما يعمر مساجد الله من آمن بالله واليوم الاخر جيڪو مسجد جي تعمير يا خدمت ڪندو آهي الله ان جي ايمان جي شاهدي ڏيندو آهي. الله جل جلاله جي ايمان جي شاهدي ڏني آ ته هي مائي جو موت ايمان تي ٿيو آ، هي الله جي گهر جي خدمت ڪرڻ واري آ. ٻين لفظن ۾ نتيجو هي ٿو نڪري ته جيڪو مسجد جي خدمت ڪندو، مسجد کي ٺهرائيندو، مسجد جي صفائي ڪندو، مسجد جي عبادت ۾ اچي ڪري الله جي عبادت ڪندو، هر لحاظ سان مسجد شريف جي جيڪو سيوا ڪندو، مرندو ته الله زبان تي ڪلمو جاري فرمائيندس. هو ايمان جي سلامتي سان ويندو. هو بي ايمان ٿي نه مرندو. ايمان جي سلامتي ساڻ جي چاهيو ٿا ته آخر وقت ۾ ڪو ڪلمو نصيب ٿئي، پوء مسجد شريف جي خدمت ڪيو. اڃا ڪم رهيل آهي. الاهي سارو ڪم اڃا رهيل. اڃا هن فرش کي مٿي ڪرڻو آهي. اها به مسجد شريف آهي. سامهون ٽوٽيون نيون ڪرائڻيون آهن. دروازو شريف آ، گيٽ آهي. الاهي اڃا ڪم آهي. جي پنهنجو ايمان محفوظ ڪرڻ چاهيو ٿا ۽ مرڻ وقت ڪلمو. ڪلمو نصيب ٿئي ۽ چاهيو ٿا ته هجون جنت گهر ۾ پنهنجي دنيا ۾ پر اسان جو گهر ٺهي جنت ۾. ڪير نه توکي چوي ميڪو 100 رپيا ڏي اسلام آباد والا بنگلا تيڏي نالي تي پيا ڪرين تون ته لک ڪڍ ڏيسين سگهان. اي 100 منگيا جي اسلام آباد والا بنگلا پيا ملدا آهن مان لک رپيا پيا ڏيندائين هل ڪروڙ پيا ڏيندائين اسلام آباد والا بنگلا اسلام آباد نه اي دارالسلام جنت دا بنگلا پيا الله ڏيندا وي. جنت دا بنگلا پيا الله ڏيندائين قيمت ڪهڙي مسجد جي خدمت ڪرو بس. مسجد جي تعمير ڪرو، مسجد جي صفائي ڪرو، مسجد کو آباد ڪرو۔ الله جل جلاله فرمايا میں تساں کو جنت بنگلا پيا عطا فرمائيندا۔ اي دنيا دي دنيا چ جيڪڏهن ڪو بنگلا ڪو محل تيڏي نالي تيڏي کاتي تي ٿي وڃي، جيڪڏهن ڪاغذ به هون، اندي مٿون ڪو قرض نه ہووي، ڪو لون چاتل به نه ہووي، ۽ تون جيڪڏهن اپني بنگلي چ وڃي ڪي ڪو طاقت ہے ته ڪو روڪ سگهي؟ ڳالهايو ڳالهايو، ڪي ڪو طاقت ہے ته ڪو روڪي؟ اپني گهر پيا ويندي ته ڪو ڪير روڪي سي؟ اتي لاءِ گهر الله جنت ٺاهي آهي، مطلب هي ته جنت وڃڻ جي لاءِ ته ڪو ڪير به ڪونه روڪي سي، نه تيڏا بديا تي ڪو روڪي سن، نه تيڏي پڇڙي عمل تي ڪو روڪي سن، نه ملائڪ روڪي سن، نه الله ئي منع ڪري سي۔ تيڏا گهر ٺهيا پيا، تون اپني گهر پيا ويندي ڪي ٻئي جي گهر ڪونهي پيا ويندي۔ سبحان الله۔ تون اپني گهر پيا ويندي، تون الله جي گهر جي سيوا ڪر، مسجد جي خدمت ڪر، عبادت ڪر، ٿي اچي ڪري تون الله جي گهر کو آباد ڪر، الله سي تي لاءِ بنگلا پيا ٺاهي ويندا۔ حضور صلي الله عليه وسلم فرمايا ته جيڪا اها مائي ويچاري الله جي گهر جي عبادت خدمت ڪندي هئي ۽ اها گذاري وئي، ان جي ايمان جي شاهدي الله ڏني آ۔ توهان مون کي ٻڌايو ها نه ته مان ان جي جنازي ۾ شرڪت ڪيان ها، توهان مون کي نه ٻڌايو۔ هاڻي هلو قبرستان ۾ مائي جي قبر تي ٿا هلون۔ قبر تي پهتا قبلا هي قبر، پاڻ فرمايا صفون ٻڌو ته مان نماز پڙهايان۔ سبحان۔ ڪجهه ماڻهن اها حديث پڙهي انڪار ڪيو، جي نبي کي خبر هجي ها، علم غيب هجي ها ته ٻاهر جنازو پيو آ، ڇو نه آيو ٻاهر؟ خبر هجي ها، مان ٿو چوان اها خبر پيس ته رات مائي مرندي۔ ڪنهن کي خبر ته تنهنجو مائٽ يا تنهنجو دوست ڪڏهن ٿو مري، تون ڪڏهن ٿو مرين، توکي ڪهڙي خبر؟ پر مديني واري گهوٽ کي ته الله تعاليٰ اها به اطلاع ڏنو نه، اها ته خبر پئي ته هي رات مرندي۔ اصحابن سڳورن نه ٻڌايو ادب جي ڪري، ۽ انهن جي آڏو هڪڙي ٻي حديث هئي ته جنازو جڏهن اچي وڃي ته پڙهي ڇڏيو، ۽ اچي ويو ته هن حديث تي عمل ڪيو۔ اسان به سڳورا منڪر نه آهن محبوبن ڪريم جي فرمان جا، هنن عمل پنهنجا تي صحيح ڪيو۔ هي به اعتراض هڪ ٻئي ٽولي جو اصحاب تي ٿيندو آ، پر اصحاب جو دامنو اعتراضن ۽ ڍپن کان پاڪ ۽ صاف آهي۔ سبحان الله، بيشڪ۔ حضور صلي الله عليه وسلم فرمايو ته انا حرز لاصحابي، مان پاڻ پنهنجي اصحابن جي ڍال آهيان۔ منهنجي اصحابي تي جنهن اعتراض ڪيو تنهن مون تي اعتراض ڪيو۔ ومن احبهم فبحبي احبهم، جنهن منهنجي اصحابن سان محبت ڪئي انهي مون سان محبت ڪئي آهي۔ ڇا ته پيار محبوبن جو پنهنجي يارن سان۔ توکي پنهنجو يار پيارو آ، نبي کي پنهنجو يار پيارو نه هوندو؟ پر هي اعتراض ته سائين صلي الله عليه وسلم کي خبر نه پئي ڇا ته جنازو تيار آهي ۽ ٻاهر اچن ها ۽ نماز پڙهائن ها، تڏهن ته هو چون ٿا ته ديوار جي ٻاهران جي خبر ڪانه ٿي پوي۔ مان ٿو چوان اسرائيل جي خبر پيس ته رات ايندو۔ هي به مديني واري گهوٽ کي خبر آ، ليڪن حضور صلي الله عليه وسلم جو هر عمل امت جي لاءِ سبق هوندو آهي۔ هر عمل امت جي لاءِ سبق هوندو آهي۔ مديني وارا گهوٽ صلّي الله عليه وسلّم ٻڌائڻ چاهين ٿا ته جيڪڏهن ڪو ماڻهو مري ويو آ ان جي قبر تي به جنازو پڙهڻ جائز آهي. اهو سبب هو حضور صلّي الله عليه وسلّم قبر تي نماز عملي طرح سيکارڻ جي لاء پاڻ ٻاهر تشريف فرما ڪو نه ٿيا. باقي هي اعتراض ڪرڻ کين خبر نه ٿي پوي، خبر ڪاٿي ڪاٿي نه پوندي آ. جڏهن ته حضور صلّي الله عليه وسلّم مدينة المنوره ۾ آهي ۽ صحيح حديث پاڪ آهي، هي سنن نسائي شريف جي اندر حديث پاڪ موجود آ، حضور صلّي الله عليه وسلّم ارشاد فرمايو، اني لاجد اني لاجد نفس الرحمٰن من قبل اليمن، مان يمن منجهان الله جي خوشبو حاصل ڪري رهيو آهيان. يمن کان الله جي خوشبو ٿي اچي. عرض ڪيوس يمن منجهان خوشبو الله جي، ڪاٿي رهيو يمن؟ نڪ ته ويجهي سنگهندو آ نه، اک ته آسمان تائين به هلي ٿي وڃي نظر، سج چنڊ تائين به هلي ٿي وڃي، پر نڪ کي جڏهن ويجهي ڪا شيء ڪبي تڏهن خوشبو بدبو وغيره ايندي. هن جي مار ويجهي آ، اک جي اک پري ويندي آ، نظر پري ويندي آ. محبوب صلي الله عليه وسلم فرمائن ٿا ته منهنجي نڪ مبارڪ جو معجزو ڏسو، او يمن منجهان مون کي رحمان جي خوشبو ٿي اچي. عرض ڪيوس يمن ۾ ڪير آهي؟ پاڻ فرمايو ته اويس قرني ٿو رهي جنهن منجهان مون کي خدا جي خوشبو ٿي اچي. سبحان الله سبحان الله نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره پير دربار آل اولياء شريف. يمن جي اويس قرني کي ڏٺو به سهي، سڃاتو به سهي ۽ ان جي خوشبو به حاصل ڪري ورتائون. ڇا مسجد شريف ۾ جيڪا چيز موجود آهي محبوب صلي الله عليه وسلم ان کي نٿا ڏسي سگهن؟ سندن هر عمل امت جي لاء سبق آهي ۽ انهي کان بعد هي ياد رکو اسان امتي آهيون. اسان نبي جي سيکارڻ وارا ناهيون. اسان جي ڪهڙي حيثيت آهي جو مصطفيٰ تي اعتراض ڪيون. هن جو هر عمل، هر فعل، هر قول حق ۽ سچ آهي. جيڪو ڪجهه پاڻ چيو اٿن، فرمايو اٿن، سڀئي حق ۽ سچ آهي. امتي جو ڪو به حق ناهي ته نبي جي مٿان اعتراض ڪري. نبي جي هر ڳالهه کي مڃڻو ئي مڃڻو آهي. اهو ابو جهل هو جيڪو مصطفيٰ تي اعتراض ڪندو هو. مشرڪ هئا. منافق ها جيڪي اعتراض ڪندا هئا، ليڪن مؤمن اهو آهي جيڪو هر ڳالهه مصطفيٰ جي مڃي ئي مڃي. تون خوش نصيب آهين سني جو الله تعاليٰ توکي اصحابن وارو اهل بيتن وارو عقيدو عطا فرمايو آهي. الله سائين ان عقيدي تي جياري ان عقيدي تي اسان جو خاتمو فرمائي آمين چئو دوستو الله سبحانه وتعالي هن مسجد شريف کي آباد ڪري ۽ جيترو ڪم رهيل آهي جلدي ان کي پائي تڪميل تائين پهچائي اوهان سڀئي ساٿي هن مسجد شريف جي خدمت ۾ پوري طرح حصو وٺو ۽ انشاء الله تعالي جلدي ٺهي ويندو جن به خدمت ڪئي آهي ۽ سبحان الله جن به خدمت ڪئي آهي الله سبحانه وتعالي انهن سڀني کي اڄوڪي هن محفل جي سجائڻ تي به اجر عظيم عطا فرمائي ۽ مسجد شريف جي تعمير تي به انهن کي گهڻو اجر عطا فرمائي آمين چئو دوستو ابا ٿڪا ته ڪونه آهيو. سبحان الله. ننگر ته سڀئي ڪندؤ. نماز به سڀئي پڙهندؤ انشاء الله تعالي. نماز جو به ٽائيم ٿي ويو آ. حافظ صاحب جن جي فرمائش آ انهي کي راضي ٿا ڪيون الله کي ٿا راضي ڪيون اسين. چئو سبحان الله. هٿ مٿي کڻي ڪري. تيڏي چارئي يار پياري تون چنڊ ته اوهن تاري. تيڏي چارئي يار پياري تون چنڊ ته اوهن تاري هن نور سراسر ساري تون تاج ماڻي تون تاج ماڻي عرش تي راج ماڻي تون ڪل نبيان دا چڱا معراج ماڻي چو ڪل نبيان دا چڱا معراج ماڻي هن. لالا تون تاج ماڻي، تون تاج ماڻي، عرش تي راج ماڻي۔ اي لفظ هن گڏ اکوايو، الله ڪري اسان سڀئي مصطفيٰ the نعت خوان च به شامل ٿي ويسي۔ تون تاج ماڻي، عرش تي راج ماڻي، تون ڪل نبيان دا چنگا معراج ماڻي، اک ڪل نبيان دا چنگا۔ هن روزي اندر رلي ابو بڪر عمر سائين ڀلي، هن روزي اندر رلي ابو بڪر عمر سائين ڀلي، سڻ دشمن سڙ سڙ جلي، تون تاج ماڻي۔ کيا تعريف کران عمر دی، عثمان علي حيدر the. نعرہ حيدري مان ته سڀئي ٻڌن ته صحيح جواب۔ نعرہ حيدري، وري ٻيهر آ۔ نعرہ حيدري۔ هي ته اهل سنت جماعت کي الله سينو ڏنو آ نه، جو ابو بڪر جو نعرو لڳي ته به دل ٺري، جي حيدر ڪرار جو نعرو لڳي ته به دل ٺري۔ سبحان الله، ارشاد۔ حيدر ڪرار ڪرم الله وجه الڪريم جن پاڻ ارشاد فرمايو آ ته مومن جي دل ۾ علي جي محبت ۽ ابو بڪر جو بغض گڏ ٿيندو ئي ناهي۔ سبحان الله، ارشاد۔ جي علي جي محبت جي مومن جي دل ۾ هوندي ته ابو بڪر جي محبت به ان جي دل جي اندر هوندي۔ الحمدلله مشڪل ڪشا جي ان شاهديءَ سان اسان الله جو شڪر ٿا ادا ڪيون جو اسان جي دلن ۾ الله تعاليٰ سهڻي صديق اڪبر جي به محبت رکي آهي ته حيدر ڪرار جي به محبت رکي آهي۔ پڪ ڄاڻو ته پنهنجو ايمان مضبوط آهي۔ کيا تعريف کران میں عمر دی، عثمان علي حيدر the, هي تانگهه انهان دي در the, تون تاج ماڻي، تون تاج ماڻي، عرش تي راج ماڻي، تون ڪل نبيان دا آکو، ڪل نبيان دا چنگا معراج ماڻي۔ هڻ اهڙي مصرع ٻڌسو جو اپئي اکي سو سبحان الله۔ تون حسن حسين دا نانا، تون شان وڏا بادشانا، تون حسن حسين دا نانا، تون شان وڏا بادشانا، اي جنگ سجا تيرا بانا، تون تاج ماڻي، اي جنگ سجا تيرا بانا، تون تاج ماڻي۔ اي عبد الغفار دا عرض جي گلا کیتا غرض، اي پير مٺي دا عرض جي گلا کیتا غرض، تھی من دفع تمامی مرض، تون تاج ماڻي، تون تاج ماڻي۔ شاباش، ايا هڪڙا دفعا بلند آواز نال، تون تاج ماڻي، تون ڪل نبيان دا چنگا معراج ماڻي، سائين ڪل نبيان دا چنگا معراج ماڻي۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ پیر، دربار عالیہ میاں شریف، دربار عالیہ میاں شریف۔ کرے سائیں اللہ سے خوش کرے۔ حاجی محمد عثمان۔ الله ته ڪو آباد ڪري سهي، رب خوش ڪري سهي ابا اهڙي خدمت ڪتي هئي الله the گهر the, الله ڪري سهي ته ڏنهي جهان جو خوش ئي خوش هو. باقي ٿوڙا ڪم رهيل انشاء الله تعالي اچي مٿي ڪري سند جلدي ٺهه پوسي. الله سي سان جي خدمت قبول فرمائي، ميري غلامي الله قبول فرمائي. وآخر۔